مش تا نیام ٹی اسہ خلق اس اسکہ چنکو، اور داڑے ارا حکیم رہینگارہ۔ دا حکیم آتیٹی اسٹ نا پن اسکہ مہربان انگا حکیم، اور ارٹمیکو نا پن اسکہ بزرگ انگا حکیم۔ مہربان انگا حکیم کہ ارے، ہر وخت بیماری تے پٹیکہ اور دا بیماری تا زی آ ریسرچ کریکہ، پدا گڑا ہناکہ مش تیٹی ہنداتا خاطران دوائی یعنی بوچ، جر دائے پٹاکہ و لاڑ تسکہ و گولی وغیرہ جوڑ کریکہ مخلوق نا خاطران۔ او ارٹمیکو یعنی بزرگ انگا حکیم کہ اس، او کہ ارے دا کاریم کتو۔ او کہ ہندا پاریکہ کہ 100 علاج آن اسہ پہریز اس بہتر ءِ، ای کہ ارے ہمو پاریز ءِ پٹیوہ، یعنی ہمو ٹیکنک ءِ پٹیوہ، ہمو مراقبہ ءِ پٹیوہ کہ ہرادے بندغ استعمال کے او بیمار مف۔ دا مہربان انگا حکیم کہ ارے، اونا مخلوق نا علاج ءِ کریکہ تو مخلوق دانا کس کہ بیمار مسکہ گڑا ہندانا کرا بسرہ۔ ہر کس بسکہ دا اونا علاج ءِ کریکہ، گولی مولی تسکہ تہ، یعنی جوڑ کریکہ تینا حکیم یا جر و بوچ اس دا ای اس پاریکہ تہ۔ خیر، مخلوق کہ ارے ہنسا کریرہ و بڑزا کریرہ، آہستہ آہستہ دا کہ ارے مہربان انگا کہ ارے حکیم بھاز مشہور مس، اونا زی آ مخلوق کہ ارے بھاز برسا کریر۔ تو ظاہر بیماری کہ ارے، اسہ بیماری ءِ کنٹرول کننگ کہ گڑاس جر بوچ تسکہ تو پین بیماری اس لگاکہ، پین اس کنٹرول کننگ کہ جر بوچ اس تسکہ تو پین اس لگاکہ۔ بیماریک ہندا ئسر کہ ختم ہلنگ نا پن ہلتورہ۔ دنکہ اینو پگہ ظاہر گپ اسے کہ نن اخہ کہ کانہ ڈاکٹر آتے گولیک ننا وڈو، ولے بیماریک ارے ختم مننگ نا پن ءِ ہلپر۔ خیر، دا مہربان انگا حکیم تو بھاز مشہور اسکہ، اونا زی آ رش بسکہ۔ خیر، ایلو گڑاس مخلوق ہنا ہمو بزرگ انگا حکیم ءِ پارے، نی کہ ہم ہندنو حکیم اس تو اریس، لیکن نی مخلوق نا علاج کپیسہ، نی دوائی جوڑ کپیسہ، اور کہ ارے نی ہم ہندنو کاریم کرک تاکہ مخلوق نا نیمہ غا برے۔ او پارے، ای دا کاریم تے کپرہ۔ ای ہمو پاریز آتے پٹیوہ، ہمو ٹیکنیک آتے پٹیوہ، اور ہمو مراقبہ تے پٹیوہ تاکہ ای مخلوق ءِ پاو اور مخلوق کرے داتے استعمال کرو بیمار مس۔ خیر، گڑاس وخت آن پد گڑاس مخلوق کہ ارے اسہ جاگہ مسر تو ہنار ہندا بزرگ انگا حکیم ءِ پارے، ننے ہمو پاریز آتے پا، ہمو ٹیکنیک آتے پا، نن ہیل کننگ خوانہ تاکہ نن کہ ارے بیمار مفن۔ او پارے، ٹھیک ءِ، گڑاس ظاہر ءِ گپ اسے، پاریز آتا گڑاس شرط و شرائط اریر۔ اولی گپ دادے کہ نی کہ ارے تینا دھیان ءِ پیشن آن کش، تینا جند ئنا تہٹی کرک۔ تینا دھیان ءِ تینا تہٹی کرک۔ اور تینا تہٹی پٹ۔ نا تہٹی انت ارے؟ نفرت ارے؟ کش تہ۔ بدنیتی اسے؟ کشہ تہ۔ منافقت اسے، کشہ تہ۔ اور ہمو گند انگا سانس ءِ، تہو ءِ کہ نی کہ ارے چکنگ ٹی اور تینا پف آتے شاغنگ اس، کشہ تہ۔ صاف انگا تہو ءِ کہ ہرف نی تینا پف آتے شاغ۔ نی کہ ارے نفرت ءِ الے، مخلوق تو جوانی کرے۔ نی خراب انگا کاریم تے الے، مخلوق تو محبت کرک۔ نی تینا دا بدنیتی تے الے، بلکہ جوان انگا نیت ٹی مخلوق تو پیش بر۔ خیر، تو دانا گڑاس کہ ارے مخلوق ءِ دانا کرا بسرہ، دا ہندا مراقبت ءِ، ہندا پاریز آتے، ہندا ٹیکنیک آتے کہ دا اودے کہ پاریسہ اسکہ، دا ہندادے ہیل کرسا اسر۔ تو ہیل کرسا اسر، گڑا دا کہ ارے گڑاس وخت آن ہندا بیماری تا بچسا اسر۔ تو مخلوق نا کہ ارے توجہ زیادہ تر داسہ بزرگ انگا حکیم نا نیمہ غا مس۔ مہربان انگا حکیم مراد خانہ تا آباد مس کہ داسہ مخلوق کہ ارے کنا نیمہ غا بننگ ٹی افس، ای داخہ ریسرچ کریٹ، داخہ مش تے لگاٹ، داخہ جر و بوچ ایسٹ اور داخہ بیماری تا علاج ءِ چاوہ، ولے داسہ کنا کہ ارے دا کلائنٹ آک کم مننگ ٹی ءُ۔ تو گڑا دا مہربان انگا حکیم ہنا بزرگ انگا حکیم انت اراغا مخلوق ءِ پارے دا دروغ تڑک، دا نمے ریفک، ہمر اسہ بیماری اس بغیر دوائی آن جوڑ مریک۔ ای کرے سال، 30 سال آن دوائی کہ ارے جمع کننگ ٹی اٹ، جوڑ کننگ ٹی it, 30 سال انگا بیماری تے زیہا سرچ کننگ ٹی it. اور دا کہ ارے بغیر دوائی آن نمے جوڑ کننگ خواہک۔ تو دا بزرگ نا گڑاس شاگرد اسرہ، دا کہ ارے مہربان انگا حکیم ءِ سمجھائفنگ نا کوشش ءِ بھاز کریر، ولے او سمجھتو۔ خیر، منہ وخت گدرینگا تو ہندا مہربان انگا حکیم کہ ارے تینٹ کہ ارے بیمار مسک۔ تینٹ بیمار مس، گڑا دا اخہ کہ دوائی کہ دا جوڑ کریسہ، ہر مچ دوائی تے استعمال کرسا اسکہ۔ مچ دوائی تے استعمال کریکہ، ولے دا جوڑ متوکہ۔ دا ہچ جوڑ متوکہ۔ حیران مس، ہمر کیو کہ داخہ ای 30 سال آن داخہ دوائی جمع کریٹ، داخہ کوشش کریٹ اور مخلوق نا علاج ءِ کریٹ، ولے ای تینٹ داسہ جوڑ مننگ ٹی افٹ۔ تو دا کہ ارے کوشش کرے ہنا ہندا بزرگ انگا حکیم نا اراغا۔ پارے کہ ارے نی کہ ارے دروغ تڑسہ، نی کہ ارے مخلوق ءِ ریفسہ، the technique آتے نی مخلوق ءِ پاریسک، دا طریقہ تے نی مخلوق ءِ پاسہ، دا پاریز آتے مخلوق ءِ نی مچ پاریس، دا مچ ای استعمال کرینٹ۔ ولے نی خننگ ٹی اس کہ ای جوڑ مننگ ٹی افٹ اور ای کہنگ ٹی it. گڑا دا بزرگ انگا حکیم مچٹ چپ کرے، پدا پارے، نی کہ ارے غلطی کننگ ٹی اس۔ نی کہ ارے کوشش کننگ ٹی اس کہ تینا است آن نفرت ءِ ختم کیو، ولے نی دنیا تو ہچو جوانی اس کننگ خواپیسہ۔ دا نفرت کہ ارے او نے تینٹ تاٹی کہ ارے کننگ ٹی۔ دا نا بدنیتی کہ ارے نے تینٹ تاٹی کہ ارے او کننگ ٹی۔ اور مچ آن بھلا مسئلہ کہ ارے او ہندادے کہ ارے نی نیت ٹی صفا افس۔ نی مخلوق تو جوانی کننگ نا کوشش کننگ ٹی افس۔ گڑا آخیر آ ڈلسہ ڈلسہ بس ہندا مہربان انگا حکیم کاٹم ءِ تینا تخا بزرگ انگا حکیم نا کرا۔ پارے، نی خننگ ٹی اس کہ ای داسہ کہنگ ٹی it, ولے ای جوڑ مننگ خواوہ۔ ہیل ایت کنے ہمو تینا ٹیکنیک آتے کہ ای ہم جوڑ مننگ خواوہ۔